دو روچا رند عیسیٰ چہ اودا در کپت و جلیلا شت۔ عیسایا وت گوشتگ ات کہ ہچ نبیا وتی شہر و ہنکینا عزت نیست۔ بلہ وہدے جلیلا رست، مردماں پہ دلستکی وش اتک کرت، چیا کہ ائیدئے روچاں آ اورشلیما اتنت و اودا آییئے کرتگیں کارش دیستگ اتنت۔ عیسیٰ پدا جلیلئے میتگ کانایا شت، ہمودا کہ آپی شراب کرتگ اتنت۔ بادشاہئے کاردارے ہست ات کہ چکے کپرناہومئے شہرا نادراہ ات۔ وہدے آ سہیگ بوت کہ عیسیٰ چہ یہودیہا جلیلا آتکگ، آییئے کرا آتک و دستبندی کرتی کہ کپرناہوما بیت و آییئے نادراہیں بچکا برکینیت کہ مرکیگ انت۔ عیسایا گوں آییا گوشت، شما تاں معجزہ و عجبتیں نشانی مگندیت، ہچ پیما ایمان نیاریت۔ آ مردا گوشت، او واجہ، بچکئے مرگا پیسر بیا۔ عیسایا گوشت، برو، تئی چک دراہ بیت۔ آ مردا عیسائے ہبر باور کرت و وتی لوگا شت۔ انگت لوگا نرستگ ات کہ نوکراں راہئے نیاما دیست و ہالش دات، تئی چک دراہ بوتگ۔ آییا جست گپت، چہ وہد و دمانا گہتر بوتگ؟ آیاں گوشت، زی نیمروچا کمے رند تپا یلہ داتگ۔ پتا زانت کہ اے وہد ہما وہد ات کہ عیسایا گوشتگ ات، تئی چک دراہ بیت۔ گڑا آییا وت گوں لوگئے سجہیں مردماں عیسائے سرا ایمان آورت۔ چہ یہودیہا جلیلا کہ آتک، اے عیسائے دومی عجبتیں نشانی ات۔